بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ اپریل دی 5 تاریخ ہے اور اوندے بعد ماہ رمضان دا ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ پنجویں روزہ ہے اور آخری الوداعی جمعۃ المبارک ہے۔ جمعہ دا ݙینہہ ہے ماشاءاللہ۔ تے اساں ڄلدے ہیں، جمعہ نماز پڑھدے ہیں اور ماشاءاللہ، ماشاءاللہ ساݙے وسیب دے ٻہوں خوبصورت نوجوان ہن جو کہ جماعت اسلامی دے ایم پی اے ٹکٹ ہولڈر جناب پروفیسر محمد امین لغاری صاحب ماشاءاللہ اڄ ساکوں روزہ افطاری دی دعوت ݙتے نے۔ اڄ ماشاءاللہ پل کنڈے والے تے افطاری دا پروگرام ہے تے انشاءاللہ تہاکوں ڄلدے ہیں، اتھوں دا ماحول وی ݙکھیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو نا ٻہوں پسند آسی تہاکوں، حد کنے زیادہ ٻہوں پسند آسی۔ اگر ویڈیو پسند آوے تاں ضرور دوست دے نال لازم شیئر کریسو۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آسی۔ ساݙے پاسے کݨکیں یعنی کہ گندم کوں ہتھ لڳ ڳئے، کݨکیں ساݙے پاسے کپیندیاں پئن۔ پیارے دوستو، کݨک یعنی گندم دی فصل بالکل ریڈی ہے، اے ݙیکھ سڳدو تساں۔ پیارے دوستو، افطاری کوں فی الحال دیر ہے تے اساں ڄلدے پئے ہیں، جمعہ نماز دی اذان آ ڳئی ہے، ڄلدے ہیں، جمعہ نماز پڑھدے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ جمعہ نماز وی پڑھدے ہیں اور دوستیں نال گپ شپ وی لیندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں، ٻہوں، ٻہوں پسند ہوسی۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ الحمدللہ، الحمدللہ، جمعہ نماز پڑھ گھدے سے، ہݨ ڄلدے پئے ہیں قبرستان فاتحہ ݙیوݨ۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں فاتحہ خوانی کر گھدے سے قبرستان وچ، ہݨ واپس آندے پئے سے۔ تے تساں وی ہر جمعے جمعے پہلے تے مطلب روزانہ ونڄو اپݨے وݙیں دی جاہ تے، وݙ وݙیریں دی جاہ تے۔ اگر روزانہ نہیں وی ونڄ سڳدے تاں ہفتے دے وچ ہک دفعہ ضرور ڳئے کرو۔ جمعرات دے جمعرات یا جمعے دے جمعے لازم ڳئے کرو۔ ݙٹھا کرو یار، ٻہوں سارے کتے وغیرہ نقصان کر ویندن، ٹھیک ہے نا، گورا ماری پئے ہوندن حد کنے زیادہ، ٻہوں سارا نقصان تھیندے، لہذا اپݨے وݙ وݙیریں دے قبریں کوں سنبھالیا کرو، ٹھیک ہے نا۔ باقی فاتحہ خوانی تہاݙا حق بݨدے، ہک پل دا پتہ کائنی، کیا پتہ کل کوں تساں کہیں قبرستان وچ ہو، ٹھیک ہے نا۔ وݙ وݙیریں دی قبر تے ویسو تے ول کوئی تہاݙی قبر تے ہوسی۔ الحمدللہ، الحمدللہ، افطاری the time تھی ڳئے، اساں پہنچ ڳئے ہیں سکول دے وچ جتھاں کنے افطاری ہے۔ تے آؤ ملاقات کرویندے ہیں اپݨے ایم پی اے صاحب نال، جماعت اسلامی دے ایم پی اے صاحب اور دیگر جیڑھے ہن۔ اسلامی ہی واحد جماعت ہے پاکستان دے وچ جیڑھی ہک جمہوری جماعت ہے۔ کل ہی ساݙی جماعت دا ہک انتخاب تھئے اور امیر دا انتخاب تھئے جیندا پوری دنیا کوں انتظار ہے۔